ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 5-ئاينىڭ 13-كۈنى، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئېيتساق، خەۋىرىڭلار بار، تۈنۈگۈن 12-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى يېتەكچىلىكىدە ھازىرقى ھېسابتا 18 دۆلەت بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇقى، ئۇيغۇرىستاننىڭ كىشىلىك ھوقۇقى توغرىسىدا مەخسۇس يىغىن چاقىردى. خەلقئارا تەشكىلاتلار قاتناشتى. بۇ دۆلەتلەر قاتناشتى. بۈگۈن شۇنىڭ نەتىجىسىدىن ۋەتەنداشلارغا لېكسىيە سۆزلەيمىز. ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. داۋاملىق سادا قايتۇرىمىز. تاكى جۇڭگو زىيانكەشلىك قىلىشنى توختاتقۇچە، ئامېرىكا، ئەنگلىيە، گېرمانىيەنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تۇرۇشلۇق دائىمىي تۇرۇشلۇق ۋەكىللىرى ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇققا تاجاۋۇز قىلىشنى ئەيىبلىدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. ۋاشىنگتون. ئامېرىكا، ئەنگلىيە، گېرمانىيە قاتارلىق ئون نەچچە دۆلەتنىڭ ۋەكىللىرى 5-ئاينىڭ 12-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە ئۆتكۈزۈلگەن ئىگرا يىغىنىدا جۇڭگونىڭ ئۇيغۇرلار ۋە باشقا ئاز سانلىقلارنىڭ كىشىلىك ھوقۇقلىرىغا تاجاۋۇز قىلىشىنى ئەيىبلىدى ۋە جۇڭگونىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى ۋالىيسىنىڭ چەكلىمىگە ئۇچرىماي، شىنجاڭنى زىيارەت قىلىپ، ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىپ، ئالاقىدار ئەھۋاللارنى تەكشۈرۈشىگە يول قويۇشىغا ھەيدەكچىلىك قىلدى. جۇڭگو بۇنىڭدىن بۇرۇن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا دۆلەتلەرگە ۋەز ئېيتىپ، بۇ ھەرىكەتكە قاتناشماسلىقنى تەلەپ قىلغان ئىدى. ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تۇرۇشلۇق ئەلچىسى، دائىمىي تۇرۇشلۇق ئەلچىسى لىندا توماس ئېچىلىش نۇتقىدا مۇنداق كۆرسەتتى: بىز ئورنىمىزدىن دەس تۇرۇپ، داۋاملىق سادا قايتۇرىمىز. تاكى جۇڭگو ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارغا ۋە باشقا ئاز سانلىقلارغا زىيانكەشلىك قىلىپ، ئېتنىك تازىلاشنى توختاتمىغۇچە داۋاملىق سادا قايتۇرىمىز. بىز شېرىكلىرىمىز ۋە ئىتتىپاقداشلىرىمىز بىلەن داۋاملىق ھەمكارلىشىپ، تاكى جۇڭگو ھۆكۈمىتى ھەممىگە باب كېلىدىغان كىشىلىك ھوقۇقنى ھۆرمەت قىلغۇچە داۋاملىق سادا قايتۇرىمىز. لىندا توماس مۇنداق كۆرسەتتى: ئۇيغۇرىستاندا كىشىلەر خورلاشقا ئۇچراۋاتىدۇ. ئاياللار تۇغۇت چەكلەشكە مەجبۇر بولۇۋاتىدۇ. مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتىدۇ. ئىشەنچلىك خەۋەرلەردە مۇنداق كۆرسىتىلدى: دىن ۋە دىنىي ئېتىقاد، بەلكى سۆز بايانلار، پىكىر بايانلار، كۆچۈپ يۈرۈشلەر ئەركىنلىكىنىڭ ھەممىسى چەكلەندى ۋە ھاكازا. لىندا توماس، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تۇرۇشلۇق ۋەكىلى، نيۇ يورك ۋاقىت گېزىتىنىڭ خەۋىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى: بىر نەپەر جۇڭگو ئەمەلدارىنىڭ ئېيتىشىچە، جۇڭگو ھۆكۈمىتى ئۇيغۇرلارنىڭ ئەۋلاد قالدۇرۇشنى ئۈزۈپ تاشلاش، يىلتىزىدىن قومۇرۇپ تاشلاش، مۇناسىۋەتلەرنى ئۈزۈپ تاشلاش، ھېسابتا ئۈچ تاشلاش، مەنبەنى يوقىتىشتىن ئىبارەت مۇشۇ مەقسەتنى ئالدىغا قويدى. لىندا توماس خانىم مۇنداق كۆرسەتتى: بۇ زورىۋاللىق خورلانغۇچىلارنىڭ ئاقىلانە تەبىئىتىنى تارتىپ ئېلىپلا قالماستىن، بەلكى يېنىدا قول قويۇشتۇرۇپ قاراپ تۇرغان كىشىلەرنىڭمۇ ئىنسان تەبىئىتىنى تارتىپ ئالىدۇ. ما گەپ كاتتا گەپ ئىكەن، مۇشۇ بىر جۈملە. لىندا توماس خانىم نېمە دەيدۇ؟ بۇ زورىۋاللىق خورلانغۇچىلارنىڭ ئاقىلانە تەبىئىتىنى تارتىپ ئېلىپلا قالماستىن، بەلكى يېنىدا قول قويۇشتۇرۇپ قاراپ تۇرغان كىشىلەرنىڭمۇ ئىنسان تەبىئىتىنى تارتىپ ئالىدۇ. مەسىلىنىڭ تۈگۈنى مۇشۇ يەردە. يەنى تەگى-تەكتى دەيسىز، بىر-بىرىنى قوغداشنى، بىر-بىرى ئۈچۈن جان تىكىشنى بىلمەيدۇ دېگەن گەپ. ھەپتىنىڭ ئۈچىنچى كۈنى ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۆتكۈزۈلگەن يىغىن، ئامېرىكا، ئەنگلىيە، گېرمانىيە تەشكىللىگەن يىغىن، كانادا، ئاۋسترالىيە قاتارلىق 18 دۆلەتنىڭ ۋە خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ قوللىشىغا ئېرىشتى. ئەنگلىيەنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا دائىمىي تۇرۇشلۇق ۋەكىلى باربارا ۋورۋۇد ئۇيغۇرىستاننىڭ كىشىلىك ھوقۇق ئەھۋالىنى تەسۋىرلەپ، بىزنىڭ زامانىمىزدىكى ئەڭ ئېغىر كىشىلىك ھوقۇق كىرىزىسى دەپ ئاتىدى.